نور عبادتونو کی دماغ نہ کنٹرول کی گی روجہ دا نو دماغ و تضرورت پکی نشتا بس روجہ دی اونی والا کہ دماغ دے پزینو خوراک دے اوکو نو بیم دے روجہ نہ دا ماتا منز دا سے عبادت دے چی دی کی دے دماغ بے زائشی نو رکاتو نہ دا نہ گڑ وڈ شی یا با دا سر منز کے یا با سجدہ سہوا کے او یا با بار بار لگے رکاتو نہ بڑیر کے گڑ وڈ بش نو منز دیر زیاد سوچ واری خصوصاً اگا کس چی امام وی خصوصاً اگا کس چی زن لمنز کی او دا سے خوچ امام پسی کینو بس علا بلا برگردنی مولا کول غم دی مولا پسر والی نو دیو جی نچے کم انسان داغواری چی زما دماغ پسی شی زما دماغ ریلیکس شی زما دماغ تو سکون ملو شی پا دی بانی ڈاکترانو اس تحقیق کرے دے چی دا طول و نزیاد دماغ تا فیدہ ورکون کی اسیز اگا منز دے او پا منز کی بیا سجدہ دا چی کم انسان اگدی اگدی سجدے کئی اگدی اگدی سجدے کئی نو اگا انسان دا دماغ چرتا نلے ونے کی چی کم انسان منز کئی او اگدی اگدی سجدے کئی دا دماغی بیمارو شکار کی گی نا کسوک دا دی شکار وی او دماغی امراض لری نو دا دی اگدی اگدی سجدے کئی دی کے چکم دے اس ڈاکٹران ہوئی دا طول و نزیاد چھے وینا فائدہ رسی دے انسان دماغو تا غد سجدے پا حالت کے چھے انسان سردہ سے اخکت اگ دی او دارنگی بعضی ڈاکٹران ہوئی لی بعضی الرجی دا اگا دسترگو الرجی دا بعضی نورو الرجی بھی اگا پا سجدے سردے انسان ختمی کی خو منگ سجدہ کی عموماً کم وخالو سجدہ کی لگ زیاد وخاستل پکار دی چکل انسان زان لمونس کئی خپل سنت کئی خپل نفل کئی دا جمعی منس کی با امام گزارا کئی مختدیان و تبگوری جکہ آگئی کی بیمارانی کار روزگار والا بھی نبی علیہ السلام وی اذا امن احدکم فلیخفف چکل امام شنو بیا سپک منس کوا فا ان فیہم المریض جکہ دیکی با مریضی والضعیف یا با کمزور بڑا با بکی ولاری وزالحاجہ حجتمن با ولاری چرتا با ضروری کار لروانی نستا دا وجه نو پاغن آوختش نو بارحال زکر دا جمعی موز من عزتمن دو اکثر مختصر کو نو موز عزتمن دو دا سی دا فحشاون او دا منکراتون او دا بیمارون انسان حفاظت کئی کم انسان چی گناون دیر کئی دا دی سوچو کی دا با موز کی گڑ بڑی قرآن پاک کی دا موز حکم یا دا منز ذکر وسو زل را گلے سات سو زل سات سو پیری دا قرآن پاک تذکرہ را گلے دا منز تذکرہ را گلے او دا نبی علیہ السلام زندگی دا صحابہ کرام و دا اولیاء زندگی گورا چکل بس اہم کار پیخ شو نبی علیہ السلام با منز تا متوجہ